سلام كبرات خاتل تدعر حمشت ميديا هميك أنيهم سلام كتلونا وترمنيوتي حوهم سيموني مسخم زلوه تفي كان قليلكم نيركم ما بز حلفة جزية يا صراحة قلت مرت قرب بيزس لز أنه إيه قال مبرا لهم مسمر خمتي قدما بلا قالز أتقولكم نعكم قداس يزولكوت مرتي بزها اللي بساعة تقرب لكم إلىكم نيره لك مالتيو زخونا قداس يزولكو بساعة حيزولكم كم زمس ولا حنتي ترى أريبلكم تراي زولو فيديو تمهارلو يتأمنا له يقنيلنا قال سلتو نزولهم أنا بالتعمية مسجن نايو حق دس زبلي تتابعون زولهم قال مباركس كبرات خطات تدعر حمشت ميديا لو ما عند خاني كم لمود حنتي قداستي تزول خوا فيديو حيزولكم مسئل له ساخاني كابتي حتخم زتلعلتي عمالتيو بزعبة أوتوماتيك ماكينة كلا أي فيديو قبرلنا صبغ غيركا أبرحلنا قال لكم نيركم لك كمتي حتخم مسرت كأني بزعبة أوتوماتيك ماكينة كما يتمثل كما يسرح مارشا قال زبل تمرتي حيزولكم تسيزولو لومي لايك شير سبسكرايب أي تحمقوا حجي بقت أنا بتمرت قبلكم سناي مكتتال أوتومات مارش تريواز لهم كمزي مالتي بتعمق قلاليا أبز حلفة جزية أريكم نيرة جن أبرحلنا قال لكم نيركم زي ناي مارش يتريو زلهم أبز تحت خان زي فرينو زي خان غاز نداد مالتي زي فرينو زي غاز نداد ترى انزلوا تي كوبلين وي فرسينو بحال بالثالثاي ابتن مانوال زلو زي يلن مالتي أبزي ناي أوتومات بقى زي فرينو زي نداد غازن ترى انزلوا مالتي قال زي ابستيرسو زلو زي ناي ፍራቻ የማን ጸጋም ናይ ልቺ ገለዚ ምስቲ ናይ ማኑዋል ኩሉ ሓደ ስለ ዝኾነ እዚ ምድጋማ የድልየናኒ ወላ ሓንቲ በቃ ተንፍልልያት ምስ ናይ ማኑዋል ማኪና ኣብዘን ዝበልኩምን ማለት ማርሺ ከመይ ትሰርሕ ተሪእኩም ሕጂ ማለት መፍትሕ ናይ እዚኣ ኣብዚ ከም ዝጥወቕ ማለት ዝጥወቕ ኣቢለ ስታርት ይገብሮ ጥወቕ ኣቢለ ኸኣኒ የጥፍኦ ገለ እዚኣ ናይ መፍትሕ ቦታ ማለት እዩ ይፈላለዩ ናይ ኩለን ናይ ገሊአን ኣብዚ زأتلو هم زنوح مفتح نايزين معبل زبالة هم زتوق على ما تيجي نايزي أزتوقي طويقنا بأن واللعاب بدي حرقو تري والله خمزي أبزي الله تتوق مالتي وولك زي مارشات كير كلها حجي أب نيوترال الله مالتي نيوترال الله كل زي تي مارشق غير كله حجي أب كبجس كله مالتي حجي بباركيرينج قبرأي فرينو طوق اللني كل جزء فرينو مطوق صبغي مالتي نوح سنتك هجي عندي أجيرة نزيئات أو يغي ريوالهم عندي أجيرة ندحريت مالتي جن دحريت كيت تخليها كم زجيرويك أنا أبزي باركيرينج قبرأ مالتي زيات ريوازل لهم بي باركيرين مالتيو ماكينة أبزلوها باركيرينج تغير كايا أبزا بيت قبرأ زا مارش مالتيو شعوب زيا طوق قبل كابزيا هم زي أجيركا انت غير كايا ماكينه ندحريت ملس مالتيو فرينو سيدد ابيلكا بزي غاز نداد تهبا ماكينه ندحريت تخيد مالتيو بديحرو زي نيوترال مالتيو نورمال ان قرب دقائق دوك تبل انت دلي خاب حدا بوتا بزي نيوترال تغبرا زي درايف زبل زلو خاني فلما كتبقس كلخا اب اس خاتمصو امزغير كا است غبرو فتحت فطنت فلما كتبقس كلخا مالتيو شعو قرب 30 كيلومتر بساعات لعلم سبلت فطنت امزغيركا درايف تغبرو مالتيو ولا خاب زيرو جن بدرايف كتبقس الخات صقمي يبلون مالتيو درايف دي زور مالتيو درايف مالتيو زي اسك اني تحت فطنت مالتيو 10 ساب 30 زلو بزي اسك تكيت خلخا نتندادن معقاب ان اكبابي بكلا كولد اوكسايد كاب ببزح مهلاخ جن نورمال ابزا اس غير كاتبغاس بديحرو درايف تغبر ابزي مالتيو درايف مسكونت شعو بقى تقصل مالتي ولا حنتي قال تغبرو يلن نداد طرايت رغص فرسيونو قال مسقات نناشا قال ايدليكاني مالتي كم زناي مانوال مكاين زدنا غير يبلانتري والله كل جزء خد كير كلها بزلات طوق كم عنكركون يلا نزي طوق تبلا
እዚኣ ኒውትራል ናይ ድሕሪት እዚ ከዓኒ ፓርኬሪንግ ማለት እዩ በቃ ክትመለስ ከለኻ ከዓኒ ልክዕ ከምኡ ይወለኹም ያ ናይ ድሕሪት አር ናይ ድሕሪት ኤን ኒውትራል ደው እንተኢላ ማኪና እዚኣ ዲ ልዕል ዝበለ ፍጥነት ክዝውር ከለኻ ትጥቀመላ ወላ ኣብ ኖርማል ክትጥቀመላ ትኽእል ግን ካብ 30 ንላዕሊ ተኮይኑ ፍጥነትካ ካብዛ ኤስ ናብዛ ዲ ቅይር ተብላ ማለት እዩ ድሕሪኡ እዚኣ ኤስ ከዓኒ ፈለማ ክትብገስ ከለኻ ኤስ ጌርካ ትብገስ ማለት እዩ ዝኾነ ግዜ ያ ከምዚኣ ማለት እዩ ይዋለኹም እዛ ናይ ኣውቶማት ብጣዕሚ ቀላል እያ እቲ ካልእ ማልእ ግን ኣብ ዘሎ ዝጥወቕ ናይ መውዓይ ናይ ገለ ናይ ፍጥነት መርኣይ ገለታት እዚ ናይ መስትያት እዚ ኩሉ ምስተን ናይ ማኑዋል ምስተን ናይ ቀደም መካይን ኩሉ ሓደ ስለ ዝኾነ ወላ ሓንቲ ዘሸግር የብሉን ማለት እዩ ከምዚኣ እያ ይዋለኹም ኣብ ዲ ጌረያ በቃ ኖርማል ፍጥነት ዝውር ማለት እዩ ክሳብ 120 130 ክኸይድ ይኽእል እዩ ወላ ሓንቲ ፀገም የብሉን ማለት እዩ ከምዚኣ እያ በቃ ሓይሊ እንተዘይሂበያ ከዓኒ ኖርማል ደው እያ ትብል ማኪና ማለት እዩ ይዋለኹም ሓይሊ እንተዘይሂበያ ወላ ሓንቲ ደው እያ ትብል ኣብ ዘላቶ ኣይትኸይድን እያ ነዳዲ ሂበ የበግሳ ማለት እዩ ብንጹር ንምፍላጡ እቲ ፍልልያት ናይ ኣውቶማትን ናይ ማኑዋል ማርሽን ክብርሃልኩም የብዚ ማለት እዩ ሕጂ ትሪእዋ ኣለኹም እዚኣ ማኑዌል እያ ሰለስተ እዩ ዘለዋ ሰለስተ ዝትሪእዎ ዘለኹም እዚ ፍርሲዮኖ እዚ ወይ ኮፕሊንግ ኩሉ ግዜ ማርሽ ክትቅይር ከለኻ እዚ ትሰቕጦ ማለት እዩ እዚ ማእከላይ ከዓኒ ፍርዮኖ እዩ ማኪና ደው ክተብላ እንተደሊኻ ፍሬኖ ጥውቕ ማለት እዩ እዚ በዚ ዘሎ ከዓኒ ነዳዲ ወይ ጋዝ እዩ እዚ ከዓኒ ማኪና ሓይሊ ክትህባ ከለኻ ትጥቀመሉ ማለት እዩ ትጥውቆ እዚአን የነተን ሰለስተ ኣብዚኣ ዘለዋ ማርሽ ከዓኒ ኣብዚ ንህለና ማለት እዩ እዚ ኣብ ዝሓለፈ ቪድዮታተይ ኩሉ ገሊፆ እየ ሕጂ ግን ምስቲ ናይ ኣውቶማት ቁርብ ንክትፈላልይዎ ማለት እዩ መብርሂ እዚ ማርሽ ክትሪእዎ ዘለኹም ሓሙሽተ ኣለዋ እዚኣ ተን ካልኦት 6 ገለ ህልወኒ ተን ሓደስቲ ሞዴላት ገለ መለታት ሕጂ ማርሺ 1 2 3 4 5 ኣርቃኒ ኢንዲትሮ ናይ ድሕሪት ማለት እዩ እቲ ኣጠዋውቑ ዝምልከት ኣብ ዝሓለፈ ቪድዮታተይ ኩሉ ገሊፀ ስለ ዘለኹ ሕጂ ምድጋም ዘድልዮ ይኮነን ሓፈሻዊ ከለኹ የኽርአኩም ደልየ እዚ እቲ ማርሺ ናይ ማኑዋል ማኪና ማለት እዩ ከምዚ ይመስል ኣብ ናይ ማኑዋል እዚ ናይ ኢድ ፍርዮኖ ኣሎ እዚ ሕጂ ደው ኢላ ኣላ እዚኣ እዚ ከዓኒ ኣፈሎ ኣሎ ማለት እዩ ኩሉ ግዜ ማኪና ደው ምስ ኣበልካያ እዚ ከምዚ ጌርካ ማኪና ንኸይትንቀሳቐስ ሒዛ ናይ ኢድ ፍርዮኖ ማለት እዩ እዚኣ እታ ክንፈልጣ ዘለና መሰረታዊ ነገር ናይ ማኑዌል ማኪናን ናይ ኣውቶማት ማኪናን ማለት እዩ ኦኬ በሪሃቱልኩም ክትከውን እዚኣ ተስፋ ይገብር ብሕፅር ዝበለ ማለት እቲ ካልእ ማለ ኣብ ስቴርሶ ብዚታት ዝጥወቕ ኩሉ ተመሳሳሊ እዩ እቲ ዝፈላለየን ከምዛ ዝብለኩም እዚኣ ማርሺ ኣብዚ ኣፈላለያ ኣብዚ ከዓኒ ከም ዝበልኩኹም እዚ ናይ ፀጋም ኮፕሊንግ የብለንን ነተን ኣውቶማት ማለት እዩ ነዘን ማኑዌል ግን ኩሉ ግዜ ኮፕሊንግ ኣለዎን ማርሽ ክትቀይር ከለኻ ከዓኒ ኩሉ ግዜ እዚ ትሰቕጦ ማለት እዩ በቃ ከምዚኣ ማለት እዩ ሪኢኹም ኣለኹም እምበኣርከስ ክቡራት ተኸታተልቲ ዳዕሮ 5 ሚድያ ናይ ሎማዓንቲ መደበይ ነዛ ዘቕረብኩልኩም ትመስል ብዘቕረብኩልኩም መደብ ዓጊብኩም ክትኮኑ ተስፋ ይገብር ዝኾነ ሕቶ ርእቶ እንተሃልዩኩም ኣብ ታሕቲ ፅሓፉለይ ኣብ ቀፃሊ ብኻልእ ንዓኹም ይጠቅም ዝበልኮ መደብ ሒዛ ክሳብ ዝመፃኩም ላይክ ሼር ሳብስክራይብ ኣይትሕመቑ ብዝተረፈ ሰሰናይ ንዓኹም ቻው ቻው